السلام علیکم۔ ای دا عظیم انگا دے 5 اپریل اینو ننا مچی نا ایلو اواری نا دے۔ ای کل آ ایلم تے، تینا عزیز آتے، قریب آتے، براہوئی قوم ءِ 5 اپریل نا طرف آن مبارکباد پیش کیوہ۔ اینو نا اواری، اینو نا مچی the credit کائک ننا سائیں افضل گل براہوئی صاحب آ، ایلو ننا معزز آکو، ننا پروفیسر صاحب آکو، ننا اسٹوڈنٹ آکو، ایلو ننا قوم نا نوجوان آکو، دا کل ہموتا کائک۔ اینو نا مچی نا مقصد ہندادے کہ نن تینا کلچر ءِ، نن تینا زبان ءِ تے دادے امر پروموٹ can, N دنیا نا نظر ٹی، این قوم آتتون اوار امر نن تینے شمار کین کہ تینا نن تینا کلچر ءِ مونی اتین، تینا کلچر آ کاریم کین، این دنیا ءِ نشان ایتن کہ براہوئی اسہ زندہ ءُ قوم اسے، براہوئی نا اسہ تاریخ اسے، براہوئی نا اسہ خطہ سے، اونا کلچر اسے۔ براہوئی مہرگڑھ تقریباً 9000 سال، 11000 سال متکنو قوم اسے، اسہ تہذیب اسے۔ اوکان پد نن مہرگڑھ موہنجو دڑو نا وارث آکن۔ بالخصوص the time N دا دور اٹ کل آن پدی تموک، این کل آن پدی نن براہوئی کن انتکہ کہ ننا قوم ءِ بھاز پدی بٹنگ کہ بھاز آ قوم آتا اسہ بھلو شازس ئس۔ اوٹی ننا ریاست ءِ ختم کننگ، ننا براہوئی پرست ءِ ختم کننگ، کہ ننا داتا وجود، داتا سسٹم ختم مریک، دا دنیا نا تاڈی کار تباہ مریک۔ انتئے کہ نن تعلیم تون اوار اوار تینا کلچر ءِ بھی بچافن۔ کہ تینا ایلم تا ننا گزارش کیوہ کہ تینا نوجوان انگا نسل ءِ تعلیم ایتر، این بالخصوص کہ تینا تعلیم ایتنگ تون اوار تینا انت کلچر آ، تینا تاریخ آ اوتے اسہ انت اس اسٹڈی کرفر، خوانفر کہ نم تینا تاریخ ءِ خوانبو۔ ننا امرو تاریخ اس، اندن نن تینا تاریخ ءِ الانن کہ ہمو کرے داخہ پدی تمانن۔ اگر ننے تاریخ ننا زندہ مسکہ، اینو ننا داڑے تقریباً اسہ بھلو ہجوم اس مسکہ۔ انتئے کہ اینو کلچر ءِ، نن ہرا ٹائم آن کلچر ڈے نا حوالہ ٹی پروگرام تخنہ کہ ننا ایلم تقریباً گھٹ بریر، انتئے کہ او داٹی اوتے داخہ شعور اف کہ او دا تینا انتے کلچر ءِ مچے جو ارے نظر انداز کیرہ۔ کہ نن مہربانی اوتا ننا کینہ کہ بابا مونی ببو تینا کلچر ءِ پروموٹ کبو، این دنیا ءِ نشان ایتبو کہ ننا کلچر، این ننا تہذیب ءِ۔ ای کل ایلم تا شکر گزار اٹ، او داڑے کنے ٹائم تسر، داڑے کنے بنگر۔ السلام علیکم۔